سلام روز در سن شنگن تی چھو عبادت و نفسہ تسبیح اگر نہ یہ کہن ذکر تی کرے صرف کرے شاہ خال تے شاہ وال فرمون شاہ خالن تے عبادت شاہ والن تے عبادت فرمون نبی پاک علیہ السلام دعا چ از قبول سبدان دوہن چ از اجابت گسان یس عمل اکلٹ کر دوگن دی اس اجر زات پائی اس سری چھنا گرس مت تراوی پر پک آرام کران کران چھا مگر وای فرمو کائنات کے تاجدار صلی اللہ علیہ وسلم یہ امتی مون چھ آرام کران تہجد کے وقت صد صبح کے ٹائم سحر کے وقت چھ پنی جائے چھ استاون الارم یا کان چھ بیدار کرنے وا حضور اسلام فرمو یتھو یہ بیدار چھ کسان یہ امتی چھ لاگن کس طرح مس کروڑ تی من وتھا بکن کیا کر بچ کروڑ دیوا فرمو اللہ تعالی چھ بسم اللہ اپ کس طرح پر سوزان رحم پر یحمین خدای تعالی سبحانہ عالم میں تو ملائک تب نازل ہوں گے جب جمعہ کی نماز ہو تلاوت ہو ذکر ہو عبادت ہو فرمو مگر ماہ رمضان کو عالم چھو یہ جائی نمازن ہن چھن کتھے یم فرشتے چھو امتین ہندن بسترن پیٹھ اتے چھو دپن وسا حضور علیہ السلام فرمو یلی امتی چھو تھود وتھان وے چھو یہ بستر جدا کران فرمون یہ بستر چھو دعا کران ای پاک ربا از ترونس بہ تے مین لزت بس چان لول چانی رضا خاطر ربا میون دعا کر قبول ام تروی فرش بستر چانی خاطر عرش بستر وتر جس قیامت فرمو نبی پاک علیہ السلام یلی بند وین وتان چو وین چھ پلن پلو تلا پلو چھ زیب تن کران فرمو یہ پلو چھ دعا کران ای میانی ربا ام لوگ نس صرف ام غرض خاطر کیاز ام چھ تبر کن کھڑا گسن عظمت والے آگا میون دعا کر قبول امس لگ سی جنت فرمو کائنات نبی صلی اللہ علیہ وسلم ام پتھ امتی نیران واش روم خاطر دپان چھ وہ بناو وضو فرمو یلی واش روم کس چپنی پیٹھ چھ تراوان پن قدم چپن چھ دعا کران ای میان ربا یت ترو ایم رس سنجس خلوتس اندر مے پیٹھ قدم وضو بناو خاطر دعا کر قبول پوری سراتس پیٹھ تھجی امن قدم ثابت اللہ اکبر فرمو نبی پاک علیہ السلام ابھی تو ہم نے کچھ مانگا نہیں اس ما مونگو نہیں کی مونگنے اس خدایس ان چھ دعا کرن ول بدلی سانی خاطر یہ ہے ماہ رمضان کی عظمت فرمو یتھو یہ اندر چھ واتان ام پتھ چھ کنی جگس مگس وغیرہ سم آب رٹان یہ جگ چھ دعا کران اے ربا یہ دنیا کی آب سے چھ یہ تان چھلان رحمت کی آب سے کر محمد نام ہوئی آبا تبا حضور علیہ السلام فرمو یلی اور چھ یوان جائی نماز پر چھ کھٹ گسان تہجد چھ زرق مز ادا کرن خاطر رب چھ دپن میانی بندہ رودیہ پارے کی پھر ون سلام میں پنی قدرت دری جانے ون پور خدائی سوچا وہاں کیا چیز ام پت کرن سون معمول اب تہجد کی دو رکعت ادا کرنے کے بعد ہم جاتے ہیں اندر کھانا کھانے کے لیے یا اس کشر پر چھ دپن سحر کھن خاطر مولا یہ سحر چھ کیا لیکن بند چاہش تم سمجھ مت کے کھون چون چھ پنی بدن خاطر مگر مقام کیا چھ حضور صلی اللہ علیہ وسلم فرمو تسحروا فإن فی السحور برکہ عام عادت یہ حض گو تبرو فرمو آج اس سے گری پنس بانس من پنہ لیج من غذا چھ تیار کران نبی چھ فرماوا فإن فی السحور برکہ محبوبہ پت کیا فرمو تسحروا سحر ازو کھوان فإن لکم بکل لقمت منہا ثواب عبادت ستین سنا فرمو یس انسان یس انسان سحر کھی سحرک لکم تل اکہ اکہ بت پھل بدل اکہ اکہ لکم بدل چھ اللہ تعالیٰ شیٹھن ورین عبادت کرن ثواب عطا کر کھاتا خود ہے ثواب اللہ اس کے نام اعمال میں لکھتا ہے فرمو نبی پاک علیہ السلام یس دعا چھ کران نویتو من شہر رمضان چھس نیت کران نویتو وبی نویتو بسوم غد نویتو من شہر رمضان چھس پگہ روز تو روز نیت کران فرمون یس یتوی یوت وین ات ارادس پہ چھس اللہ تعالی تین گناہ کرن ما ایجا آسمان ستارک ایجا درجات بلند کران ایجا آسمان ستارک تین گناہ چھس ماف کران ایجا آسمان ستارک فرمون نبی اکرم صلی اللہ علیہ وسلم یس ما
ماہ رمضانس اندر خیرات کر اللہ تعالیٰ دپان کیا کورت خیرات اس کر روپے خیرات دہ روپیے خیرات فرم رب دپان کہ تھی دمے نا اجر خدایا تیل دون آز اگر چھ تھوڑا میان وت مز کورت خیرات رب لکھے نام امارس پور کائنات میان وت اندر خیرات حضور علیہ الصلوۃ والسلام